مزنیں سیاسی مخالفتے مارا پیش اتکا، مزنیں کشت و خونے اے روڈ ءِ سرا بوتا، بلے نہ مئے ایمان لرزتا، نہ مئے مردمانی ایمان لرزتا۔ اوٹ نہ لوٹی، مارا خون لوٹی۔ مرچی آہاں کہ اے گپ جتا تو آہانی حالا بگند، شپجاہ و روچجاہ آں، کس نہ زان کجا آں۔ پبلک سروس ڈیلیوری ءِ نام نہ ایں۔ ترقی جو استیں، اے سجیں کمپوننٹاں یکجاہ کنے، آہرا انسانی زندگی ءِ سرا اگاں فرق اتک، انسانی ڈیولپمنٹ ءِ سرا جو استیں آئی اثر دور دا، گڑا آرا گوشن ترقی۔ منا ہما ذمہ داری کہ شما داتگ، آئی سرا ما کوشش کنگا ایں و الحمدللہ 100 فیصد من نگوشیں، بلکیں 10، 20 پرسنٹ ما تنیگی کامیابی حاصل کتگ و دگہ 80 فیصد مارا مزید اش سرا کار کنگی ایں۔ ما سجہیں دور دمگ ءِ آؤکیں مردماں خراج تحسین پیش کنیں۔ جلسہ ءَ پیسر کہ ما ہنچو گوں سنگتاں نشتگ اتیں کہ ما جلسہ ءِ آئیڈیا ءَ مئے ذہن ءَ اتک، گڑا ہمے ہبر بوت کہ محکمہ موسمیات ءِ فورکاسٹ ہمیش انت کہ 22 تاریخ ءَ ادا ہور و جمر بیت و گوریچ بیت، شما وتی جلسہ ءَ دیم و پشت بکنیت۔ تو مئے گوشگ، خاص کر منی گوشگ ہمیش ات کہ ہرچ وڑیں موسمی سختی و ترندی بے، بلے مئے مردمانی کمٹمنٹ گوں ما ہمے وڑ انت کہ مئے مردم اے سردی ءَ، اے ہور و جمر ءَ آہانی پرواہ ءَ ندارنت و جلسہ ءَ کاہاں۔ ما شمئے درسینانی منت ءَ گریں کہ منی ہمے فخر کہ ما شمئے سرا بستگ ات، شما آئی ءَ چہ 10 گنا گیش بوتگ۔ اے سردی ءِ سرا مجال ایں کہ یک مردمے جستے انگو آنگو ببیت و مقررینانی گپاں گوش بداریت۔ مرچی ہزارانی تعداد ءَ شما اتکگ ات، شما ثابت کتگ کہ شمئے کمٹمنٹ گوں ما جستے ہما وڑا برجم انت کہ شہید ایوبی وہدا برجم بوتگ۔ ما شمئے منت ءَ گریں۔ دومی، ما شمارا مبارکباد پیش کنیں کہ مرچی تربت بلیدہ روڈ ءِ نہ صرف افتتاح بوتا، بلکہ بلیدہ و اے دمگ ءِ ترقی و خوشحالی ءِ ابتدا بوتا۔ مزنیں جنجال شاہ صاحب مارا پیش اتکا، مزنیں سیاسی مخالفتے مارا پیش اتکا، مزنیں کشت و خونے اے روڈ ءِ سرا بوتا، بلے نہ مئے ایمان لرزتا، نہ مئے مردمانی ایمان لرزتا، نہ مئے مردماں پروپیگنڈا گوش داشتگ انت، نہ مئے مردماں ہمے کہ تیر تفنگانی سرا مخلوق ءَ را جتگ و ٹھیکیداراناں جستیں، آہانی مشین ستکگ انت، آہانی ترس و بیم ءَ اتکگ، مرچی اے سیاہیں روڈ مکمل کتگ۔ و اے صرف روڈے نہ، بلکہ مردمانی ترقی ءِ چابی انت۔ و اے ترقی سلسلہ ادا نہ اوشتی، اے ترقی ءِ سلسلہ انشاءاللہ نہ صرف بلیدہ بلکہ پوریں خطہ، پوریں صوبہ دیما جاری و ساری بیت۔ و شمئے مچی، شمئے مرچی ادا یک جاگہی اے گپ ءِ ثبوت انت کہ بلوچستان ءِ عوام، کیچ ءِ عوام، بلیدہ ءِ عوام، زامران ءِ عوام، کولواہ ءِ عوام، ہوشاپ، شاپک و شہرک ءِ عوام، تجابان و کرکی ءِ عوام، پیدارک ءِ عوام، آ ترقی لوٹی و ترقی ءَ اوشتی۔ جلسہ ءِ جار جنگ بوت و سوشل میڈیا و مئے ہرچی کہ سنگت و ورکر و بے کمکاراں آہاں کہ سلسلہ شروع کت، یک ریزسٹنس شروع بو۔ سوشل میڈیا مردماں ویڈیو بنائے۔ منا یکے گوشی کہ واجہ اے ویڈیو دیگا ہاں، من گو اے واجہ سرپد بوگا نہ ہاں۔ اے میں ہما مردماں حال دیگ لوٹگا ہاں، بلکہ آئی ءَ چہ حال سر نہ بوتا۔ پریشانی پروپیگنڈا مئے مردم جلسہ بالکل جستے کاہنت۔ آ وتی ٹائم ءَ زوال کنگا ہاں، مرچی شمئے مچیا اے گپ ثابت کو کہ آ وتی ٹائم ءَ زوال کنگا۔ مردمانی سیاسی و علمی شعور ہمینچو ودتا کہ آ انچو کہ چماں پیسر سید احسان شاہ صاحب ءَ و دگہ واجہاں گپ جت کہ آ نوں فرق و درک ءَ سرپد بوگا ہاں، آ جو استے رویہ سرپد بوگا ہاں، آ ہما رویہ و ہما مخلوق ءِ گوما اوشتاں کہ آ زاناں کہ اے مردم جو استیں گوما ہبراں و یکیں حسابا ہاں و قول و فعل آہانی یکیں۔ آ ادا دگہ ہبرے نہ کننت و دومی جاگہ ءَ روانت دگہ گپے نہ جننت۔ و آسری سیاست ہمائی انت۔ آ اے گپا نہ جننت کہ مارا اوٹ نہ لوٹی، مارا خون لوٹی۔ مرچی آہاں کہ اے گپ جتا تو آہانی حالا بگند، شپ جاہ و روچ جاہ آں، کس نہ زان کجا آں۔ منی واجہاں، انچو کہ ما پیسرا گو اے ترقیاتی عمل ءِ یک بنیادے، ترقیاتی عمل دیما رو۔ ما ادا صرف اے روڈ منظور نہ کنائینتا، بلکہ اے پورے حلقہ ءِ واسطہ یک پورے ترقیاتی پیکجے داتگ۔ آئی توکا اسکول بہ بن شر، اسپتال بہ بی شر، سڑکانی کشادہ بہ بن شر، ڈیم ءِ پروجیکٹ بہ بن شر، سولرائزیشن پروجیکٹ بہ بن شر، اسپورٹس کمپلیکس بہ بی شر، و ایشی ءَ چہ علاوہ واٹر سپلائی بہ بن شر۔ اے سجہیں ترقیاتی عمل ءِ توکا من مردمانا ایکول پارٹنر کتگ اوں۔ آہانی مشورہ من گپتگ۔ من اے گپ ءَ تصور کنیں کہ آ ترقی عمل آ ہچبر دیرپا نہ بی، جب تک تو آ ترقیاتی عمل ءِ توکا مردمانا پارٹنرشپ نہ دیئے، مردمانی پارٹیسپیشن ءَ انشور نہ کنے۔ و الحمدللہ ما کہ زی اتکگاں شمئے کرا، مرچی 2 سال ءِ توکا ہمے سیاہیں ڈن ءِ سرا شما اسکول ہم گندے، شما اسپتال ہم گندے، شما دیما اسپورٹس کمپلیکس ہم جوڑ بی، شما گندے تی۔ آئی ءَ چہ علاوہ ادا ٹیکنیکل ووکیشنل سینٹر بھی شما گندے تی۔ و انشاءاللہ تعالی اے مزید دیما رو، اے مزید جستیں مہربانی جی۔ اے سلسلہ دیما روتیں۔ او ترقی آ صرف انفراسٹرکچر ڈیولپمنٹ ءِ نام نہ ایں۔ ترقی صرف پبلک سروس ڈیلیوری ءِ نام نہ ایں۔ ترقی جو استیں، اے سجیں کمپوننٹ ءَ یکجا کنے، آرا انسانی زندگی ءِ سرا اگاں فرق اتک، انسانی ڈیولپمنٹ ءِ سرا جو استیں آئی اثر دور دا، گڑا آرا گوشن ترقی۔ آئی اکانومی بھی شر، آئی جو استیں لائف اسٹینڈرڈ بھی شر، آئی جو استیں ایجوکیشن بھی شر، آئی ہیلتھ فیسلٹی بھی شر، درساں کہ یکجا کنے، گڑا آ انسان ءِ زندگی ءِ سرا یک فرقے کاریت، گڑا آرا تو استیں ترقی ءِ نام ءَ دات کنے۔ او ایشی حوالہ ءَ بلیدہ ءَ مئے پوریں کنیکٹیویٹی دیگا ہاں۔ بلیدہ ءَ کہ تو روئے دیم پہ عبدوئی بارڈر ءَ، دیم پہ سرکسے ءَ، ادا ما تقریباً 8 ارب ءِ یک روڈے منظور کتا، آ تا سرکسے ءَ سر بیت انت۔ انچو کہ واجہ حاجی ابراہیم صاحب ءَ گوشت، آ سڑک منظور بوتا اور ٹینڈر بوتا اور کار ہوں جاری ہیں۔ اور امید ہمیش ہیں کہ زی ما زامران ءَ کہ روگ ءَ کسی ناماگی زامران میں درستیں جاگہ ہیں اور میں جاگہ ہیں، آ اودا مردمانی جان ءِ پٹ پات کہ ما اے سفر ءَ چون دراجیں ءَ طے بکنیں، پدا چون واپس بیائیں، انشاءاللہ تعالی آئی سڑک ہم زوت پر بیت ہیں۔ اے نیمگ ءَ شمالی نیمگ ءَ ما تا پروم ءِ سڑک ءِ منظوری گپتگ و آئی لہتیں معاملات ہستاں، انشاءاللہ تعالی اے سڑک ءَ ہم ما منظور کنیں و آئی سرا ہم کارے بندات بی۔ دیم پہ مشرقی نیمگا پنجگور کراس سڑک ءِ سرا ہم کار بوگا ہے۔ و چونکہ تربت پنجگور شارٹسٹ روٹ ایں، آئی انشاءاللہ تعالی کار ہم زوت مکمل بیت انت۔ ایشی ات کہ میگا پروجیکٹ مزنیں پیمانہ ءَ ما شروع کتگ۔ گشکور ڈیم ءَ کہ ما شکریہ ادا کنی سید احسان شاہ صاحب ءَ، واجہ اصغر صاحب ءَ، حاجی برکت صاحب ءَ و سجیں مئے پرو ڈیولپمنٹ لیڈرشپ ءَ کہ آہانی حمایت کتا۔ و مرچی انشاءاللہ تعالی ارباں روپئی ءِ آ گشکور ڈیم ءِ کنسٹرکشن بوگا، آئی توکا کیچارا بلاہیں فائدے رسی۔ و ای سجیں ڈیولپمنٹ اگاں تو مجموعی طورا یکجا کنے، صرف منی حلقہ ءَ 40 سے 50 ارب ءِ کار بوگا ایں۔ و ما ای گپا ای واسطہ نگوشی کہ ما بلاہیں احسان عظیمی کتا۔ ما ای گپا ای واسطہ جئیں کہ منا ہما ذمہ داری کہ شما داتگ، آئی سرا ما کوشش کنگا ایں و الحمدللہ 100 فیصد من نگوشی، بلکیں 10، 20 پرسنٹ ما تنگی کامیابی حاصل کتگ و دگہ 80 فیصد مارا مزید ایش سرا کار کنگی ایں۔ و نمائندہ اگہ ہرچی بہ بی، آ وتی ووٹر ءِ، آ وتی ورکر ءِ، آ وتی مخلوق ءِ وامدار ایں۔ و ہر وہد آئی کوشش و جہد ہمیش ایں کہ آ وتی مخلوق ءِ وام ءَ ادا بکاں، مخلوق ءِ واسطہ جستیں ہما راہ پب بکاں کہ مردم آ راہانی تو سرا آسودگی ءَ بروان و شہمیں زندے بگوازیناں۔ و مئے کوشش ہمیش ایں۔ و انشاءاللہ تعالی اے کوشش ءَ ما مزید دیما براں۔ و ما ادا تک نہ اوشتیں، مئے ایک اتحاد کہ ادا نشتہ، آئی توکا سید احسان شاہ صاحب ءِ وتی پارٹی، حاجی برکت رند صاحب آئی وتی پارٹی، دگہ بازیں مئے ہمدرد نشتگاں، بلکہ شاید مئے پلیٹ فارم ءَ نہ، تو ای مئے سوچ ءِ مردماں و ما ایز اے ٹیم انشاءاللہ تعالی انچو پیسرا ما کار کتگ، ایز اے ٹیم ما مزید دیما کار کنیں و ما اے گپا نچاریں کہ ای فلاں حلقہ ایں و ادا گیشتر کار بہ بی، آ فلاں حلقہ ایں، ادا کمتر کار بہ بی۔ ما ہمے تصور کنیں کہ ما اے پورے ایریا ءِ نمائندہ ایں، کجا بھی مارا موقع رسی، کجا بھی مئے گپے گوشدارگ بی، ما اودا وتی علاقہ ءِ، وتی مخلوق ءِ، وتی بلوچ قوم ءِ، وتی مردمانی ہمے وڑا نمائندگی ءَ کنیں۔ شاہ صاحب ءَ گپے جا کہ تربت ءِ توکا بازیں کار بوگا ایں۔ الحمدللہ ما اشی مزید وسعت دیں او ما شاہ صاحب شمارا کیچ ءِ نندوکیں مردماں کہ ہزارانی حساب ءَ انوں اتکگ نشتگاں، آہاں ما مبارکباد دئیں کہ آؤکیں چار روچا بعد تربت ءِ پیپلز بس سروس ءِ افتتاح بی و انشاءاللہ تعالی تربت ءِ لکھانی مردم آرا فائدہ چست کاں۔ مئے انچو بلیدہ مئے میتگ ایں، مئے لوگ ایں، انچو تربت ہم مئے لوگ ایں، انچو مند ہم مئے لوگ ایں، انچو تمب ہم مئے لوگ ایں، انچو ہوشاب مئے لوگ ایں، انچو گوادر و پنجگور ہم مئے لوگ آں۔ ما ہر جاگہ کہ مئے دست رسی، ما جستیں وتی مردمانا سہولت دیئے۔ مئے یک واجہ من یک روچے گوشی کہ ای بس کہ شما تربتا بندات کتگاں، شما بلکیں ایشا بلیدہ بکتیناں، مندا بکتیناں۔ من گو مندا او بلیدہ انشاءاللہ ما دیما بس شروع کنیں، بلے چونکہ ترقیاتی عمل آ ضرورتانی بنیادا دیما رو، تربت مئے درسینانی سیاسی، معاشی، معاشرتی کیپٹل ایں۔ اودا یک شہرے جوڑ بوتا، بلوچستان ءِ دومی نمبر ءَ مستریں شہر ایں، تو اودا جستیں، اودے مردم ڈیزرو کناں و اودا جستیں بایدیں بس سروس شروع بیتیں۔ و من شمارا سجہیں بلیدہ ءِ، زامران ءِ، وتی حلقہ ءِ مردمانا من دعوت دئیں، 26 تاریخ ءَ بیگاہ 3 بجہ سرکٹ ہاؤس ءَ شما چونکہ ادا ہزارانی تعداد اتکگے، اودا شما جستیں ہما مردم کہ مختلف وجوہاتاں ات نہ کتا آہاں بیارے۔ و شاہ صاحب ہم مئے انشاءاللہ تعالی مارا گزارش کناں کہ مئے تربت ءِ جلسہ ءِ حمایت ءَ بکاں۔ اور تربت ءَ شما سرپدے کہ شاہ صاحب ءِ مزنیں بلائیں فالوئنگی ہستیں، آہوں ہزارانی حساب ءَ۔ تو انشاءاللہ تعالی اودا ما 15 سے 20 ہزار جلسہ کنیں۔ گوں شاہ صاحب ءِ تاوان ءَ، گوں حاجی برکت رند ءِ تاوان ءَ، گوں اصغر رند صاحب ءِ تاوان ءَ، گوں واجہ عثمانی تاوان ءَ، و واجہ بی بی مینا مجید صاحبہ ءِ تاوان ءَ، و شما درس ہمودا بیائیں۔ و انشاءاللہ تعالی اے کاروان دیما رو۔ ما آخری ءَ شمئے درسیں پیر و کماشانی، شمئے واجہانی، شمئے متورانی، شمئے دہکانانی، گریب و بزگرانی ما منت ءَ گریں، شمارا صد سلام پیش کنیں کہ شما اے گوہرا، اے سردا شما اتکگے و شما مئے چاریں گپ گوش داشتگاں۔ اللہ تعالی شمارا زندگی بدنت، اللہ تعالی شما سلامتی بدنت۔ منت وار۔